ناظرين خانپور ۾ شيعه علماء ڪائونسل جي مرڪزي اڳواڻ علامه ساجد حسين نقوي جي سڏ تي يوم القدس جي موقعي تي خانپور ۾ شيعه علماء ڪائونسل تعلقه خانڳڙهه پاران اسرائيل ۽ آمريڪا خلاف ريلي ڪڍي وئي. رپورٽ فياض مهر موجب مولانا محمد خان انڌڙ، ڊاڪٽر محمد نواز سمون، معشوق علي سمون، اڪبر شاهه، سيد عبدالله شاهه، مشتاق احمد سمون ۽ ٻين جي اڳواڻي ۾ شيعه علماء ڪائونسل پاران حسيني امام بارگاهه کان تعلقه پريس ڪلب خانپور مهر تائين ريلي ڪڍي وئي. ان موقعي تي اڳواڻن چيو ته آمريڪا ۽ اسرائيل فلسطين جي مظلوم عوام تي بمباري ڪري ظلم ڪري رهيا آهن. يوم القدس جي موقعي تي خانپور مهر ۾ اسين رمضان مبارڪ جي مهيني ۾ هر سال ريلي ڪڍي فلسطيني عوام سان يڪجهتي جو اظهار ڪندا آهيون ۽ اسين فلسطين جي عوام سان گڏ آهيون. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.